የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል። መጀመሪያ ደረጃ ኢትዮጵያ የሚያስፈልጋት የራሷ የሆነ ወደብ ነው። ራሷ የግሏ የሆነ ሁለተኛ ለኢትዮጵያ አደጋ የማትሆን ኤርትራን መስራት አለብን። ፖሊሷ ከዱላ ውጪ የሌለው ኤርትራ ያስፈልገናል። ለጠላቶቻችን ያለኝ መልእክት ጥቁር አንበሳ ማሸነፍ እንጂ መሸነፍ አያውቅም። بسمين بقوداي قيح بحرن ودب عسبن تأساسيرو مس إيرترا أبكا بيدوت تركب سرعات بالسجنا بمبرق دما زي تصبي سجومتي كاب هاجر جبوتي أبسومن تفنيولو زجاتات إثيوبيا أبوشت أحد سير معلتي خمس جابو كابزوت عزلو دما نتهاجر لقم كوتو تبقى تزازن قد الممرحن بتهاجر تمحلاليفو كابز حليفو جنرال عبد الفتاح البرهان أنصار إثيوبيا مستسلفت تاريخاوي تسأل عن زهاجر مزخونات جبس المحبار تمالي أبا كايرو أتيو سفيحا عبينك قابلان وانتقيرو له مسقود داي بر بحر الصومالي لاند تأساسيرو بسانكي سرعات بلتقناز فرموه عليه صومالي أنا بعلها كيم قاترات له انتخنا الشباب بزفن ولا زلو سفيحين تقاتل المتقعتي جزيت تسبز الله زهاجر اتي مس إثيوبيا زأتوتو ولا كوا بمونغوني الترك زهاد انت مسألة دانا مسجبس انكالوت هاجرات استفرارمتهم وتدران وعلاتين نتهاجر أبك أتصالي أبي وموات ركأتوا خمس خلو كاب أقامك ماتي كعال لومي نتتنتنت مبراق أفريقيا إثيوبيا أبي تحت خبات أتوزل هاجر زبل سفح شفان زبو أسلو حتى بخمز ملكو أنا بغات ممكن أقربنا حاضركم ناجنحو የቀይ ባህር ጉዳይ ለኢትዮጵያ የህልውና ጉዳይ ነው። ብልጽግና ኖረ አልኖረ ይሄ ምክር ቤት ኖረ አልኖረ 130 ሚሊዮን ህዝብ ኢኮኖሚው እያደገ ያለ ህዝብ መለወጥና ከድህነት መውጣት የሚፈልግ ህዝብ ጫፉ ተሰምሮለት ተዘግቶ እስር ቤት ሊቀመጥ አይችልም። እነሆ ትማለ ኢስራን ሐደን ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ፕሬዝዳንት ሱዳን ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን ናብ ግብጽ አትመለው أما عرفون فرت كايرو دما ببريزيدنت جبسي السيسي قيح منصاف تنصفو سفيح زبهال عبيه قبابلا وانتغير لهم ازي بفلاي هاجر جبسي أنصار إثيوبيا استسلفوا حيلتات أبغونا نمعسال أكلت تكايرو زلات عرتات كون كم زخلوني زقلات بجزاوينات أبل علي وانا تنحناحيو جنرال حمدان دقالو سأولو التاز وسدا جنرال عبد الفتاح البرهان حزر ما نتاقيم زغات الله أنصاري تلعلا نتقاوم تيدقي فاز بلا إثيوبيا موقع مسناي زهاجر تاريخاوي تلع زغونات جيبس المحبار سفحت سرحتات جميرو يركب ቀይ ባህርና አባይ ኢትዮጵያን የሚበይኑ ከኢትዮጵያ የተቆራኙ ለኢትዮጵያ እድገትና ጥፋት መሰረት ናቸው። أبا زحلفة بفلاي دما أبتين خلت عامتات كتير زلوا خوينات حد السودان جنرال عبد الفتاح البرهان سلطانو أبا من قرأ رأتيو وأنا ختمات هاجر كارتوم كي ترفلق يقون نخير كجبر كله إيد إثيوبيان درونات إمارات عربا زي تكا أجام تسعويتانيان انتخونا البرهان كابت زنور وحمد لحيسو استراتيجيكو محازا سعود عربة ريو مس هاجرات أمريكان معرابوين زنور وركبا محايشو عندنا نام منبر سلطانو استمل سيمسل سفعت خبابتاتن وسنت استراتيجيكو بوتاتاتن تهاجر بمقصار دما حزي جيزاو لعلنا ترخيبو بتناصارنتون ابتهاجر سلام اسفين يركب انتخونا ابلع لإثيوبيان مراحتان زقاز رقم جن حزو نبوت يزلو يبلو تنتنت مبراق أفريقيا እዚህ ጋር ሱዳን አለች በዚህኛውም ያገባታል በዚህኛውም ያገባታል የቀይ ባህርን ጉዳይ በፓርላማ አባላት ደረጃ እንኳን ሐሳብ መወያየት እንደ ነውር እናስባለን ያንተን አባይ ያንተን ህዳሴ ከነገንዘብ ከነምናምን በየትኛውም አጀንዳ ላይ ሰው እንደፈለገው እየተነጋገረ አንተ ግን ቀይ ባህርን የሚያክል ነገር እንደ አይዲያ መነጋገር ለምን ታቡ ይሆንብሃል أبقرنا أفريقيا زركب هاجرات سودان جيبوتي صومالان إيرتران أنصار منجست إثيوبيا تسلفان إثيوبيا أبق قلبتاو خبان مقتاو يسرح على زبل زتنتانا
نيشتو هاجر جبوتي بعقما أبز سمونزي زيجاتات إثيوبيا خابتا هاجر نخلقو دفئتات تحضر مهلوا إزجلاز تأنكو نايموس المأتون بر بحر إثيوبيا زخونات جيبوتي عنصارتي 120 مليون حزب زم حدر زلو بلصقنات السلفا أبل قطباون محبراون منقسقاسات تصعنو محدارو مجمرا خالي توسخ شغلوت كفتر كم زخلوني زغلاص ፉከራና ዛቻዋል ሰምር ያላቸው ግብጽና ሶማሊያ ኢትዮጵያን ወደ ቀይ ባህር ከመመለስ ለማስቆም ራስ ገዝዋን ሶማሊላንድ በስተጀርባ መማጸን ጀምረዋል بقداء عسب قيح بحرن مس منجست ኤርትራ ናውጥጥ አት ይዝርከብ ስርዓት ብልጽግና አበት ዞባት ፍጥሩ ዘሎ ጸገም አበክንድ በመሕያሽ ጥንቹን ወታደራው አቅሙን በመርአይ ንኤርትራ ኮወረሉ ዝኸለሉ ተኽሎታት ሰፋሕት ምዃኖም ይዝገለጽ በተኻለ ወገን ኣብ ውሽጢ ሃገር ዘለዎ ዕዮ ገዛ ብሰንኪ ዘይምዝዛሙ እቱግ አደናጊ ወእም ዝብሉ አካላት ብፍላይ ኣብ አምሓራ ምስ ዕጡቃት ሓይል ፋኖ ኣብ ኦሮሞ ድማ ምስ ግንባር ሓርነት ነጻነት ኦሮሞ ኦላ ዘካይዱ ዘሎ ቅልስን እቲ 270 ሺህ ዝግመት ገና ዘይተበተነ ሓይሊ ሰራዊት ትግራይን ስጋኣት እንተዘይኾኖ ዛጊድት ኩናት ጀሚርዎ መሃለወ ዝብሉ ነጥታት እውን ይለዓሉ بتبلبت جن مجشع جنرال عبد الفتاح البرهان وأننت نتا نسلطانو حدقها زخونة إثيوبيان أب أستدخل سرعة نمخانو مرقاقز اللن ديولو تنتن تزوبا مسمر إرترا تعزيو أب كبير وطرآتيو من سوماليا زلو زمدناتات حرفي فزركب منجس إثيوبيا أبز حزقوان أتا أنكو فتاويتو حبرات إمارات عرب طرح مخانا إذن الجار أجراچن كباهر بر يراقچبتن إيفتاوي ሁኔታ በአለም ማህበረሰብ ዘንድ ፍትሃዊ ጥያቄ መሆኑ ግንዛቤ ያገኘ እንዲመጣ አስችሎናል ኣብ ዝሓለፉ 7 ናይ ስልጣን ዓመታት ኣብ ጎና አብይ አሕመድነት ስርዓትን ኮይነን ዝተቃለሳ ምዕራባውያን በወገነን ካብታ ኣብ ዞባ ማእኸላይ ምብራቅ ወሳኒ ስትራቴጂካዊ ቦታ ዝሓዘት ንስዊዝ ካናል ወደብ ዝወነነት ግብፅን ላዕሊ ኣብሊ ፀንክሪ ኣሉ ዝኽእሉ ተኽእሎታት ፀቢብ ምዃኑ እውን ይግለጽ እዩ ስለዝኾነ መንግስት ኢትዮጵያ ኣብ ቀለበታዊ ክባ ሃገራት ምብራቅ ኣፍሪቃ ኮይኑ እንታይ ዓይነት መንግስትን መምሕዳርን ይኽተክል ኣብ ቀጻሊ ዝረአ ክኸውን እዩ ለጠላቶቻችን ያለኝ መልእክት ጥቁር አንበሳ ማሸነፍ እንጂ መሸነፍ አያውቅም